نمرتا نياڻي، ستارا توکي سارين ٿا. منهنجي اڀاڳي ديس جي نياڻي، تنهنجون مسڪراهٽون ڏسي اڄ لفظن جا گلاب اداس آهن. تنهنجي امڙ جي نيڻن جا لڙڪ ڄڻ ٿر جو ٿوهر بڻجي ويا آهن. تنهنجي بابا جي سپنن جو سج هاڻي ڪڏهن اڀري نه سگهندو. تنهنجون سڀ سرتيون سهيليون ميڊيڪل جي اداس ڪتابن ۾ جيون جي جرڪندڙ لمحن ۾ ڳوليندي ڳوليندي روئي پونديون. هو هاسٽل جي اداس ڪمرن ۾ زور زور سان توکي سڏ ڪنديون. چنچل ادائن سان تنهنجون ڪيئي سندر سيلفيون کين تڙپائينديون. ڪاليج جي ڪاريڊور جا رستا تنهنجي واپسيء لاء آتا هوندا. پر تنهنجي معصوم ساهه جو سڳو ڪوئي عقاب جهٽي ويو آهي، ڄڻ ته تمام وڏي کيپ کٽي ويو آهي. هن ڪائنات کي ته بس هلڻو آهي، سا پنهنجو ازل ۽ ابد جو ڪٺن سفر جاري رکڻ جا سڀئي جتن ڪندي. انهيء وڇوڙي جا درد اڏامي ويندا. انهيء هاسٽل جي اداس ڪمري ۾ تنهنجي اندر جو اداس روح بس ڪنهن نئين نمرتا کي ڳوليندو پيو. درد جي انهيء ڪيفيت جو پل پل تنهنجي ممي پپا کي روليندو پيو. اهو درد انهن جي روح جي پاتال ۾ واسو ڪري هميشه لاء رهندو. انهن جي جيون شڪتي تائين جڏهن به ڏياريء جا شڀ ڏڻ ايندا، ڏيئن ۾ انهن جو لهو سڙندو. هوليء جي هٻڪار جا انوکا رنگ رنگ برنگي لڙڪن سان وهندا پيا. موت جي وادين جا سڀ سوداگر تنهنجي روشنيء کان ڊنل آهن. شايد انهن جي ظالم اکين آڏو ڄڻ پنهنجون نمرتائون ستل آهن. اڀاڳ جو اڻانگو پنڌ نيٺ کٽندو. اداسين جي ديس جون موسمون خزان جو انت اوش آڻينديون. نفرتن جي نگر ۾ رابيل ٽڙي پوندا. سونهن نگر جو سونو سج ڦٽندو. ڏاڍ ڏمر جو هر محل نيٺ ڀرندو. ها، هڪ ڏينهن اوش اچڻو آهي. منهنجي اڀاڳي ديس جي نياڻي ڌرتيء جي وسيع نکار کان وٺي آسمان جي اداس ستارن تائين، منهنجي لڙڪن جي ارپنا جا لفظ اداسين جي شمشان گهاٽ تائين بس تنهنجي راهه رڳو نهارين ٿا. نمرتا نياڻي ستارا توکي سارين ٿا. نمرتا نياڻي ستارا توکي سارين ٿا.